صعب. ايوه. ادخل بسرعة القلب. والله. دوم الاولى على العالم، لاني بنت كل العرب. كفو. واللي يريد عنواني يرفع راسه يلقاني، جيران القمر اني، الحلوة المزيونة، هي ستايلي يحبونه. ايه. بالعشق مجنونة، اني العراقية بعد. عراقية عراقية، شموخ كلها شخصية، غيرتها ما تتقلد وتبقى النسخة الأصلية، شوفتها ضرورية، ضحكتها خرافية، ومن عيونها الحلوة هالطاقة الإيجابية.